ٹھیک ہو، تکڑے ہو، خیریت ہے؟ خیر یار، اقبال خان، کیا حال ہے دا؟ اللہ دی رحمت ہے جناب، جناب دے کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو؟ ہیلو بھائی جان۔ اے بھائی جان ڳالھ بات نہیں سݨدا نہیں۔ نہ، نہ، نہ۔ ہاں، بس۔ کوئی بوٹی شوٹی کھادی کائنا؟ ایں موقع تے توں نہیں میں رڄدا تے پچھے خدا۔ میں ایں ٹائم دوستو، اے جیڑھے ہے چوٹی بالا دے ابھیو وادی چک ننگر، یعنی کہ مٹھاوݨ دے تل دے وچ کھڑاں چا، جیݙو ݙیہدے پئے سو دید بھواؤ، نئیں دا پیٹا ہی پیٹا، ندی دا پیٹا ہی پیٹا نظر تے، ٹھیک ہے نا؟ میں تہاکوں اے عید دی جیڑھی خوشی ہے، اے عید دا جیڑھا ولاگ ہے، اے عید دی جیڑھی ویڈیو ہے، وادی چک ننگر اور وادی چک بھرگڑا اور چک ننگر چوٹی بالا دی ہے خوبصورت وادی ہے۔ جیڑھے ویلے اتھاں ونڄو پتہ لڳدے کہ اتھاں چوٹی بالا یا اتھاں پہاڑ کائنی، یعنی کہ سندھ دا علاقہ یاد آ ویندے، پاݨی، باغات، درخت اور سبزیاں، سب چیز دے نال کہ چوٹی بالا خوبصورت وادی، وادی چک ننگر دا تہاکوں میں وزٹ کرویندا۔ اوندے نال یعنی کہ جیڑھے ٻئے علاقے ہن، چک بھرگڑا تھی ڳیا، اتھوں وی آدھی دے وچ وستی چیل ہے، اتھوں دا وی ایویں میں گزردا ویساں اور لوکیں کوں ملدا ویساں، عید ملدے ویسوں اور اڳوں تے تھیندے تھیندے ویسوں پئے۔ اڄ تہاکوں ہیں علاقے اپݨے دا چکر لویندا اور خوبصورت اور خوبصورت جا ہے اور خوبصورت لوکیشن ہے۔ تساں دوست میرے نال رہو۔ دوستو، السلام علیکم۔ جیویں کہ تہاکوں ݙسائے سے کہ چک ننگر، چیل، بھرگڑا تے اساں تہاکوں وزٹ کرویندے سے۔ انشاءاللہ علاقے دیاں تہاکوں سینری ݙکھالی سے، ماحول ݙکھالی سے۔ ہݨ آئے ٻیٹھے سے تے اساں کاچھل، یعنی کہ پیارے دی ہٹی دے اتے، مشہور پیارے دی ہٹی بھرگڑے دے وچ۔ واہ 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 واہ، میر صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ زبردست، ٹھیک ٹھاک۔ اللہ جواناں کوں میں پورا علاقہ ݙکھیندا ہاں، چوٹی بالا کنیں گھن کے اتنے تک۔ اے علاقہ ہی ݙیکھسن، دا پسند اے علاقہ ݙیکھسن اور انہیں کوں پتہ لڳسی سینری دا، واقعی بھئی اے علاقہ کینجھا ہے، کیا ماحول ہے۔ اے سینری کائے نہیں ہے، کیمرہ چینج کرو۔ کیڑھی؟ سینری والے پاسے۔ سینری والے پاسے لیندے پیوں۔